بيقول لك وبيقول لك اخذت ودرك اخذت ودرك خلاص خلاص اجل تكون تخريج انا جدا تكون تخريج انا وين سوتا وين سوتا جدا خريج انا وين سوتا انا انا في هو دي نوي بارك مال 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 ده راشا دي خوارا ربيني سا بس تراوني سولا اه ولا جينا جلا شاري ये देखो का अब्दुल वासी देखो का अगड़ पे हुए गड़ पे हुए देव राजा हो राजा राजा जो मुंडा रामंडा शिवा